وای عجیب بیان اینا افتخار با چی؟ این کوی ماشین خدا که اکنون اینی بود تا باید ما خبر دل ز غوغای جهان میخواهمت تو هستی طالب صلح جهان میخواهمت چون مرا در کله کوه زرافشان سادن در زمین در کله کوه آشیان میخواهمت در زمین در کله کوه آشیان میخواهمت شعر و شاعری زر نثار و زر کلام و زر فشان میخواهمت خبر دل ز غم‌های جهان میخواهمت زر نثار و زر کلام و زر فشان میخواهمت شیدای مرا دل ز غمت بالغ جان شیدای تا مرا گوشنیشی کرد غمی تنهایی تا مرا گوشنیشی کرد غمی تنهایی شبی شمعی بودم سوی منی غم زده آی که در این کلبه غم سوختم از تنهایی که در این کلبه غم سوختم از تنهایی
اما در خواب خوش هنچو غلامان بر در اما شب منتظرم تا تو چی میفرمایی اما در خواب خوش هنچو غلامان بر در اما شب منتظرم تا تو چی میفرمایی در نمازم همی ابروی تو بر یاد آمد حالتم رفت که مهراب به فریاد آمد در نمازم همی ابروی تو بر یاد آمد حالتم رفت که مهراب به فریاد آمد جامی آواز که سخن زلدی شیرین گفتی تو که تبت شد شهر به شکرخانه جامی آواز که سخن زلدی شیرین گفتی تو که تبت شد شهر به شکرخانه مرا دل زدم والا جان شیدایی تا مرا گوشنیش کرد غمی تنهایی تا مرا گوشنیش کرد غمی تنهایی آفرین ساقی بنوری باده برافروز جام ما مطرب بگو که کار جهان شد به کام ما یار ما در پیاله عکس رخی آن یار دیده ایم ای به خبر ز لذتی شربی مدام ما ای به خبر ز لذتی شربی مدام ما هرگز نمیرد آن که دلش زنده شد به عشق ثبت
نگر به گلشنی احباب بگذری یارای زنهار ارزد بری جانم پیام ما اشکی همه فشان باشد که مرغی وصل کند قصد دام ما یارای یارای باشد که مرغی وصل کند قصد دام ما یارای ادامنای با خبر دل ز غوغای جهان میخواهمت تو هستی طالب صلح جهان میخواهمت چون مرا در کله کوه زرافشان سادن در زمین در کله کوه آشیان میخواهمت در زمین در کله کوه آشیان میخواهمت شعر و شاعری زر نثار و زر کلام و زر فشان میخواهمت خبر دل ز غم‌های جهان میخواهمت زر نثار و زر کلام و زر فشان میخواهمت
اول همین ایران زدیم. خیلی میله ایستید که قایمو قزنه سالک پیشتر سال پیشتر الان اینجا میشه شد ما قازمون باید نمونی گفت.
دیگه.
در میان کوهساران سخت جانم زادند. در ره کوهسار بهر امتحانم زادند. والدین بینشانم چون نشانم زادند. در دیار کمزمین بیکرانم زادند. گرچه می گفتند از قسمت بود فردای من، گرچه می گفتند سی روزی بود دنیای من، گرچه در گهواره می بستند دست و پای من، در زمین بهر تلاش آسمانم زادند. گرچه در بزم بزرگان کودک گهواره‌ام، با همه کم ظرفی خود جزو این سیاره‌ام، شاعرم یا عاشقم، میخواره یا غمخواره ام، هر کی باشم به قصد دشمنانم زادند. در میان کوهساران کوهسانم زادند. با غرور قله ها هم آشیانم زادند. در کنار چشمه بحر دمانم زادند. در ده خرد برای صد جهانم زادند. Это литовка, ребята. Дело в том, что летом в Таджикистане во многих селах, не во всех, но во многих селах, люди со своих сел поднимаются вот в такие литовки и проводят 3 месяца, 3 летние месяца именно вот в таких литовках. И когда-то я давным-давно помню, мой дедушка, бабушка, мои дяди тоже сюда поднимались, пастили скот, и в сентябре месяц или в октябрь максимум, если максимум поздно, то возвращались обратно в село. Вот здесь жили мой дедушка и бабушка, там дядя. Так что давно, тут лет 15 никто не живет, все разрушено. Вот, это не постоянный дом, это временной такой, каждый год 3 месяца мы живем вот в таких литовках и потом обратно со скотом возвращаемся в село. Так что это вот небольшая информация. Это называется Кугимеуна, гора посередине. Вот. 12 семей сейчас живут вот в этой литовке. Раньше в старые времена, ну, к примеру, во времена СССР, 40-50 семей жили вместе. Много было детей, много народу. Вот, жили все мирно, дружно. Ну и сейчас, кстати, продолжают жить мирно и дружно. Вот. Это известный топак. Вот, знаете, с навоза делают, потом зимой используют в качестве топлива. Вот, топак собираются вот с этих сараев. Это известный топак. Вот, мы ненадолго. Все, сейчас нужно будет возвращаться обратно домой в село. Ako hamai helikna.